اڄ حيدرآباد ۾ تمام سٺي برسات پوي پئي، ٽن چئن ڏينهن کان جھڙالي موسم آهي ۽ هن وقت جيڪو آهي اهو برسات تمام بهترين پوي پئي ۽ هن برسات جي موسم ۾ اسان کي سر رضوان ڪابورو صاحب ڪجهه پنهنجا ٻول ٻڌائيندو، اچو ته ٻڌون. آئي مند ملھار، اوکون ڪنديس ڪپڙا. آئي مند ملھار، اوکون ڪنديس ڪپڙا. آئي مند ملھار، وسڻ جا هن هيس ڪيا، اڄ پڻ منهنجي يار. وسڻ جا هن هيس ڪيا، اڄ پڻ منهنجي يار. آئي مند ملھار، اوکون ڪنديس ڪپڙا. آئي مند ملھار. واه واه زبردست.